السلام علیکم بینندگان عزیز، امید مونم که هر جای هستین خوش و صحتمند باشین اور تمام شمو ره خوش آمدید موگیم د چینل خو. بینندگان عزیز، امروزم مو نذر دره دیگه، ای که ما نذری بیری خو ره گرفته دیگه. میمانام قره قره آمده رایی استه، صبر که بورم د آتشخانه که دیگ د کجا رسیده دیگه. خو دیگم که شوروا پخته کده دیگه، آبیم شوروا پخته کده، دیشاو ای ره پخته کد، به خاطر که گیس نبودک دیگه. از روی روز خو گیس نیسته، دیشاوم گیس خیلی کم بودک دیگه. مشین داغ کده، د مشین امی ره پخته کدی، تا 4 بجه شاو ره شیشته پخته کدک دیگه. انگوشتا رم آماده کده، میمانام دیگه تقریبا پوره شده که د میمانا نان ببری. این سبزی هم آماده شده دیگه، سلاد جور کده، تمام د اینجی چینده دیگه. نانی تندوری. مبری؟ این طرف شده؟ نیسان. ریتا، بگیر چای. برنی استه دیگه، مبارکی بیری او ده. دوستان عزیز، میمانم خدمت شد دیگه. یالیم رایی استه که بوری جیزی نونو ره نشان بدی دیگه. اگر می‌خواین جیزی نونو ره اشکنین، بس تا آخر ویدیو ره قد مه باشین. خو دوستا، یالیم تمام جیزی اوردم می کتش خو. ما اوردم، ما. آن. اینه کالا هایشی. اینه. اینا ره میشه اورده خو می کتشی. کالایشی. نیم تازه که پیدا شد، فیتی جان چیه دیگه. اینیم کولشی پس پشت چی؟ از ما چیز که است کالایی دیگه. نه، اوناش گفتم آجایگونش کلو بلده. اینیشم بلده 1.5 سالگی شیه دیگه. دیگه کالایشی. اینی ریلگیرک شی. اینی دیگه کالایشی. انگر خلاص شده دیگه. اینی شرط شی، اینی دیگه تنبوی شی. خب، جور باشی. نه، انگرایش از اون چی نوردم، گران موشد. ای یخیایشی بلده زمستو دیگه. امیش چیز موگین شمو؟ خبر نیم. خرسک، خرسک موگین. اینی هم جرسی شی، کوټ. اینی هم چیز استه، گاون شی استه. ای گاون شی، ماپشه، تاول شی دیگه یه. اینی کمبل یگو جای شی. اینی هم تاول شی استه. تاول قد چیزا یه، کمبل شی. ای روی پاک کدنی یه. اینی شی چیزا یه، بسته کدنی یه، تیکه بسته کدنی، ایش از اون شی آوردم. اینی هم تاولی روی صاف کدنی یه، دیگه اینی ریل گیرک استه. اینی هم بنیان استه، منه ازی بنیانه. دیگه ای نیپی میت استه. ای هم ریل گیرک قنجغه قاشق شی. آن، اینی شی. نان که خورد، انمین شی پرتو کنه، تیت کنه. اره. دیگه اینی شی بلده چیزا یه، نیپی ره که چینج منه، بلده نیپی چینج کدو. بلده اوگو جای. شی قنجغه جوراب، ایش آبه شی خود شی گرفته، از منی یه. آن. اینی شی دیگه ما خبر نبودم که دختره بچه یه، ما گرفتم دیگه، یالی او بچه جور شده دیگه. اینی شی هم دیگه شرت، قنجغه یک دو دنه تمبو یه مابین شی. خو، اینا شروع بد نکنی. ای هم از طرف آجه شی استه. آبی تو یک دفعه آجه گفتی دیگه، بعد از او. خو خیر، اینی شی از آبه شی. ای هم از طرف بیری امه شی، از طرف حافظه بابی. ای شی از طرف نانه شی، خود ایکه شی گرفته ده. اینی هم جلکای شی، آجه شی جور کده دیگه، دسمالای سر شی استه. خو، ایره هم آبه مه جور کده. آن. اینی سربند آبه مه بلده نوسه خو جور کده. اینی هم کمبل شی. اینی هم جلک. جلک بره گوره شی. اینی هم سامان آرایش شی دیگه. ایش تمام شی امه شی از اون شی آورده. دیگه مابین ازی چربی روی، شامپو، بیسکیت بلده دندو، بوتا، بوتلی آو، اره، کوکو، چوشک، دیگه تمام شی انمینجی استه. اینی بندی چوشک شی. او طرف نشان بدم خو. ایش هم از طرف راحل قنجغه معصوم چاچی شی. اینی شی هم از طرف راحل قنجغه معصوم چاچی شیه. دیگه ایشیر بال کده نمیتنم، خیر امزین شتاخ کن. ایرم با بال کنم. د امید امزی مر خطا نین. اینیشی هم از طرف ریزه عمه شی، از طرف شازیه. ایشی هم ایکه ما دیگه از خاطر خوشی نوسه خو بلده از ما یک چند دانه تحفه گرفته. ای هم از خود مسته که ایکه ما بلدیم کده، ای از دختر ما از عالیه یه. این کالای افغانی دیگه. جور بشین بکی جان، جور بشین، جور بشین. از تمام شما مبارک شنه. تشکر، جور بشین. اینیشی هم از شریف، از شوی ما، ایشی از ایان جان است دیگه، آبی ما بلده شی گرفته. اینی هم یک تحفه ناقابل دیگه از طرف رضا لالی ما بلده زن شی استه که مورا ایتر کته خوشخبری داده دیگه. دیگه ایشی پیک است، خبر نیستم چیزا مابین چی. خدا خبر، صبر تو. خو، از طرف آبی بلدیس که. خو، اینی هم دیگه یک تحفه از طرف ایکه ما بلده بیری شی. اینی هم یک دیگه تحفه از طرف ریزه، مرتضی جان بلده رضا رایی کده. صبر کن خو. کار کنم، واز کنم یا نه؟ خود واز نه؟ خو چیز شما چیز بگین، مابین ازی چیز باشد. بوتان؟ آره. اگو جیولری؟ خوندش واز کنی، خو بقد سندل وری معلوم میده بکشی. ها؟ خو صبر کن. دنه از طرف آبیم بلده بیریش بود که گیفت بود، دیگه گیفت خو واز کده. خب ببخشید. خبر نبودم، میشه از طرف ایشی. از طرف رضایم. واری آبی خو. Oh, I guess it. Jewelry, jewelry, jewelry. بله، ایشم دل آدم خوب خوش نه. Jewelry. بود که واز کده گیفت، مادرش بلدش گرفته دیگه، آیفون 13، آیفون 13. ای انگشتری شی.